आप क्रिकेट खेलते हुए بہ چھس کرکٹ گندان واریاہ مجھے لوکچار تہ واریاہ کرکٹ گندمت بہس سکولس خطر تہ گندان مجھے جے اینڈ کے رپرزینٹ تہ کورمت اسٹیٹ نیشنل لیول یس اوکے انڈر 16 یس کوش فیورٹ کرکٹر آئی تھنک بابر اعظم از ٹیکنیکلی ون آف دا بیسٹ وداؤٹ ڈاؤٹ وراٹ کوہلی از این آل ٹائم بیسٹ ابسولیوٹلی آئی وڈ ریٹ وراٹ کوہلی بیٹر دین بابر اعظم بٹ بابر اعظم ان ٹرمز آف ہز ٹیکنیک از فار بیٹر بٹ بابر اعظم ہیز جسٹ ناٹ جسٹ سٹارٹڈ ہیز ا لانگ وے ٹو گو ہیز ا لانگ وے ٹو وراٹ کوہلی سو مینی نیمز بٹ دیز ار ٹو بیٹسمین ایٹ لیسٹ آف آور جنریشن ہو کیپچر یور امیجینیشن بالکل ابسولیوٹلی